أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. تختی نمبر 2، تختی نمبر 2، مرکبات. مرکبات. الف، لام الف، لام الف، لام الف، لام الف، با الف، با الف، لام الف، لام الف، لام، لام، لام الف، لام الف، لام حاء، لام حاء، لام الف، لام الف، با، لام با، با، لام با، کاف، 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 کاف با، کاف با، کاف با، کاف با، کاف الف، کاف الف، کاف الف، کاف الف، با کاف تا، با کاف تا، تا کاف سا، تا کاف سا، با، با، تا، تا، سا، سا، نون، نون، یا، یا، با الف، با الف، نون الف، نون الف، تا الف، تا الف، یا الف، یا الف، سا الف، سا الف، با سین، با سین، یاسین، یاسین، نون سین، نون سین، تاسین، تاسین، ساسین، ساسین، ساجیم، ساجیم، تاحا، تاحا، الف، الف، لام الف، لام الف، لام الف، لام الف، با الف، با الف، لام الف، لام الف، لام، لام، لام الف، لام الف، لام حاء، لام حاء، لام الف، لام الف، با، لام با، با لام با، کاف، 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 کاف با، کاف با، کاف با، کاف با، کاف الف، کاف الف، کاف الف، کاف الف، با کاف تا، با کاف تا، تا کاف سا، تا کاف سا، با، با، تا، تا، سا، سا، نون، نون، یا، یا، با الف، با الف، نون الف، نون الف، تا الف، تا الف، یا الف، یا الف، سا الف، سا الف، با سین، با سین، یاسین، یاسین، نون سین، نون سین، تاسین، تاسین، ساسین، ساسین، ساجیم، ساجیم، تاحا،